سلام كبرات تخاتلتي سينما زغليلا انفوتينمنت اسكن لومي بزعباتي ستيتمنت وي تيم وي ماتيماتيك اندربينينغ مالت ملእኽቲ ወይ ሞራል ናይ ሓንቲ ፊልም ዝበሃል ጽቡቕ ኣጋጣሚ ረኺበ ክትንትኖ ፈቲነ ኣለኹ መሳኹም ዘለኹ ፊልሞኒ ሰናይ ምክትታል ኣብ ዕልባት ወይ ሬዞሉሽን ማለት መፈጸምታ ፊልም እረኛየ ናይ ገጸ ባህርይና ናሞት ንኹሉ ተኸታተሊኣ ናይ ብልቢ ተንኪፎዩ እዚ ንኸም በዓል ዓብ ርእሱ ቀይሕ ቆቢዕ ዝገበረ ንእሽተይ ቆልዓ ዝመስል እዩ ዝግብኦም ነይሩ ኣብታ ፊልም እናና ኣዝያ ብርኽቲ ኮይና ክትንጸል ክትጓነ በንጻር ግን ጽቡቕ ግብሪ ወይ ምላሽ ክትገብር እምበር ሕነ ክትፈዲ ዘይትህቅም ገጸ ባህርያ ወል ግን በዚ ኣፈጻጽማ እዚ ዳይሬክተር ቅድስት ትንቀፍዶ ወይ ሕማቕ ኣለዋ ዶ መልሱ يبلان زبليو أب حانت فيلم تي كندي وي حدا خابتهم كندي قصة بحريات بروخ يكون حسوم جبارسنا يكون أشباري كسر وي كموت يخيليو راح ملسي نايتي ميجر دراماتيك كويشن نايتا فيلم مالتي اثنين نوح الزلقة عبين أورينس بهنت إنت حيزوا مزن حتى إتا فيلم يفتح وي يجلس إذن ما أبتي كل ساعة زتقصو تيماتيك أندربينينغ ويد مات ستيتمنت مالت ملእኽቲ ናይታ ፊልም ዝመሰረቱ እዩ እታ ፊልም ብዛዕባ ናይ ገጠር ድራማ ጥራሕ ከም ዘይኮነት ባዕድ ሜታፎር ብዛዕባ ዓባይ ኢትዮጵያን ዘላቶ ሽግርን እትነግር ምህላዋ ኣብ ዝሓለፈ ህየሳና እትሪ ገሊጸዮ ነይረ ክትበጽሕዋ ምስትደልዩ ሊንክ ኣብ ታሕቲ ኣንቢረልኩም ኣለኹ እዚ ድማ ብድሕሪ መፈጸምታ ናይታ ፊልም ዝተዛዘመተሉ ምሸት ኣብ መድረኽ ወጽኦም ዝበልዎ ኮይኑ which is ነታ ፊልም ዘዕኑ ዘረባ مالتي تيم وي ملእኽቲ ናይ ፊልምኻ ኣይንገርኒ መብዛሕትኡ ግዜ ምኽንያቱ እቲ ኦዲየንስ እወ ንፈልጥ ኢና ይኽብለካ ደና ቁርማስ ኮይና احنا ንፈልጥ ኢና ይርዳእና ይኽብለካ ይኽእል እዩ ቴማቲክ አንደርፒኒንግ ወይ እቲ መلእኽቲ ናይታ ፊልም ብጥበብ ምስትሰርሖ ከምቲ ብግብሪ ኣብታ ፊልም ዳይሬክተር ቅድስ ዘርአየትና ይኾናል ማለት እዩ ዘንግር ወይ ዘግልጽ የብልካን Alright, أبزا فيلم دايركتور قدس دحريزي كل جزء تحسون إتا فيلم بمنصر محبراون بوليتيكاون نجارات هاجرا أتي نسوه سبي زلويا تبل زلا مالت إننا كم تموت مجبرة أتي نسوه سبي زتقف زلو يا تبلنا زلا زي أتي ثماتيك underpinning نبلو أتتيم وي ملእኽቲ وي مورال نحنت فيلم نولو بتخكل نزي مثل بمنظر رياليتي دما دايركت قدستي لما انت ياتبلنا زلا اب هيوت وياب عالم فتح يلن تبلنا خم زلا يزخون زلو اتي ملእኽቲ ويتي تيماتيك اندربينينغ بحصر زباله اتي intellectual idea team statement moral thematic underpinning which are ثلاثتهم اربعتهم حدا مالتي ማለት ملእኽቲ ወይ حساب ወይ ድማ ትክትብሎ ደሊኻ ዘለኻ ናይ ሓንቲ ፊልም بلك ويد ما بريسايزلي كم زي مثل كاس انت يا مصاكا عينتي بتخكل نزي يمثلتي تيماتيك اندربينينغ ويد ما تيم ني حانت فيلم النبلو
ስለዚህ ቅድስት ኣብ ምፍጻም እዛ ፊልም ሕመቕ የብላን ከም ቀደማ ብመንፋዓትያ ወዲኣታ